أحمد مومن سيد وزير كوزارة هرمونين تبيرها إيه سوماليلان ومانتا كلهم ورباهين يتكو قبطي مغالا ده هرقيسا أيا وحا ووكاها اللي لابد يارضو دو أيباني تشرعي تدولو دفو درالك سوماليا إشيكتين إيه سوماليلانو صدريسو تاسيوه أيا حاي كلا دقالا مدون تو سوماليلان وزير أحمد مومن سيد أيا وحا وكدقي إن أي ديارده هاسي شايتين إيه سوماليا وصدريسو سوماليلان إن سوماليلان لو صدرين هديكالة وحي كي مادا آني سوماليلان مسؤول كاهين wasiirka wasaaradda horumarinta beeraha Soomaaliland Ahmed Muumin Said oo ka hadlaya ayaa waxa uu yiri aan runtii aan waxa ogtiin Soomaaliland 2019 bishii 6aad ayuu Soomaaliland ku habsaday ilaa maanta aynu ku jirno 2020 bishii 5aad aynu ku jirno waanu la tacaalaynaa runtii dhibaatooyinka ay yihiin anagoo runtii ay wax u dhibaato badan ku hayo dhinaca deegaanka xagga wax soo saarka iyo xoolaha een laga bilaabo 2019 markay ay xasi bilaabmay ilaa yumaan hada maanta markay maanta ay tahay 2019 waxaan wada hada waxaan aad ugu wada shaqeynay inaannu helno diyaarada hay'ada FAW oo runtii aan wada shaqeyn dhawleena diyaaradaha hay'ada FAW muddo imiga 3 bilood ah ayaan waxaan ku shaqeynaysay inuu helayn laba diyaaradood oo aan kula tacaalno أي حن كواب سيد سومالن وحن نرون تي كهرن لي هياد مريكنا أو يو اس اي ليرادو هياد يا بحسي أنا سومالن كعقا عاوسو لبا دياردود وحن نصور دح مريسي هياد داسي فو وان نرون تي وضا شقين أنو غلان هاي كوزاد بيرحان مدد صدح بلوضا اغدن بي وحن نكو وضا شقين هياد فو يو اس اي وحن نكو وضا شقين لي een shaqooyin badan oo ay koow ka tahay diyaaradahan dawooyinka isticmaal lahayn oo muddo hore aanu saxaafada la wadaagnay oo aanu keenay Soomaaliland oo diyaarad gaar ah noo keenay oo aanu ka soo dejinay madaarka Idaar International Airport waxa iguna taa noogu xigtay inaanu diyaarsanay een muxuu ahaayay diyaaradahaasi labada diyaaradooda meelahi ay madaarka ka dii ay baakinka ay madaarka ka ay ka joogsan lahayn oo nu sii diyaarinay staffka ilaalin lahaa diyaaradaha oo aanu diyaarinay diyaaradaha oo laba xabba ahaa oo USA noo kareysay oo ay soo marisay lacagtan ay soo marisay FAW een waxa diyaarad walba la socda saddex laba duuliye iyo nin farsame iyo xubin farsame yaqaan waxaan golaha wasiirada ka sheegay in lixda shaqaalaha diyaaradda la socda أنا ما دام حنون وجراء الدنيا ده هذا يمكن حنون شلو إن مدارك اللوجو بارو أو حمد دود اللي يجو لكن على كارنتينين أفرج طبعا عشان ما دام هاي ديار ده ونقول شو كان كرو وكي وديار ده ما ضح بنان وشركة قارليين أو أيفو مدة بدن شاعسي أو المركز ده ما يسوي شوي واحد جي رنتي ومدحونها أو يسوقون قاعنة قصينا يقولها وزير ده واحد نسلق رني إن عشور ده فلوس سمايو in staffka diyaaradaha ilaalin la loo sameeyo in shaqaalaha la socda lix xubnood aan la karantiinimeen oo iyaga laftooda xumadooda iyo xayo la baaro markay madaarka yimaadaan ay ka soo degaan waxaan u diyaarinay guriyaha ay gali lahaayeen waxaan u diyaarinay staffka ilaalin lahaa ee diyaaradaha iyo dadka la socda ilaalin lahaa aan u diyaar waxaan u diyaarinay madaaradii ay ka bixi lahaayeen ka dhoofi lahaayeen ay ka kici lahaayeen oo ugu horreeya madaarka Boorama iyo maxaa Hargeysa برعو ميل كستبع يركتو فريق سانكرت ببري أما أن حل أوجان صحافة كألي أين الصومالية لبدي الدياردي هي أيرادي وحنو درينا الصومالن رنتي الصومالن هي الصومالية ولا بدو لدوت أو جارة أو ورالا وهذا يرتهي محو هاي لكن أين أنا نقدر نحن الصومالية نوصل درت دياردو وحن هلك قاعدين يا دان وزير كورو من تبعها ديارة هاسي هذه ايديا هيين دياره يو اس اي سوكريس اي نو سو مارس فو اي لبد دياردود اها اي مدده لبد ان مخو اي كو دو بل اي بدنا جوغي نيروبي اي لا فرسما لوغ سو ان او تاغا او جوغي نيروبي هذه دياردها مقدشه سو فرسه كو ايين انغو سوماليا وخبا يراتي معاومه او ديارد او ان اوغ باهنه ميجرس سوماليا وادل اسكو فيلان ان هيئه انترناشونال ادونك هيئه نال شقيانا نوم سومريان أنا قد يقاسو محوائي سومالي نوم سومريان
ويجرتا وحيابا سو ان هيا دفو اي صومالي وجيني سو اي دكت بربرا كسو دكي باجرا وحيابا دكت بربرا كسو دكا ادت كوالا هيا صوماليات لو ودو انو مركاي مدان فو يكترادو علاقت انتالك وحينتانو صومالي صومالي نوودنا او وحنو ودنا كتب على سن صوماليا صوماليا نو حسن ودنا انو اسكوما صورة هنتي علاقتا صوم عشر دفن صوميا مدان اي وزيركي بيرا عشر دفن غو صومينا ما دام ايدد مساكين او ولاالها يا كو سودان اسكو مانا ساورو رونتي مانا شيغو او ما يرادو ان مخو هاي ان علابتي علابتاسي سومالي او سوتا ان مخو هاي انغا سما انغا اسكو ان عشودا فو سمايني اما ما ساورنا لما غالنا رونتي مانا شيغنا رونتي واي وحن اوغناي ان الدنيا دا كو جيرو خيرير عالميه او انغا ندب ريو نخيريو اه in wixii dad bilaadnimaa u socda ay xaq noogu leeyna anagu inaanu intaban taabino dadka u siideyno marka waxaan halkan waxaan ugu baaqayaa runtii dawladda Soomaaliya anuu hadaan ay Soomaaliland wax diyaarada oo anaga xamuqdisho nooga soo duulaya oo Soomaaliland imanaya oo ay naga buufinaya majiraan waxaan halka ka cadeynaya diyaaradahaas inayna ka soo duulin muqdisho oo ayna Soomaaliland imanin هذا يسوع دولا أن وحي هالك وحي يقدر دبته كي ماذا أن مزولي ده أن قارنين وحي إنت أكدم بيانا وحلو ذاك الدونا هرنتي معلومات كي هن يسوي درسني USAID يفوا أن يسوي درسني يوم حوا هاي وحي أن حوا هاي إنت أن هو شو ودي وحلو ذاك الدونا وزير وكوريجن دونا بريه ديال هذا وزير ده أرمها دبده يسومالا أيام دوم متكان كوريجن دونا هرنتي وحن نصيب درع إن مركا أي سوماليا أي بور سوماليان أي كوكورين سوماليان يبدلان يجلمدو أويلي يمحنو ديرين دياردو كنت تاسوان نصيب درو أي دياردان هل كي مدن سومالي موغين إن إسكو صوران أو يرادان إنتي مقدشة فريسيان إسكو صوران نحن تي وحنا نقو أدل قادن إن ماها أنا قو حنو سوين وحوة ديارده أنا سي توسكا وسوكا رساني حمسي حسين حمسة وو ستار تي في هرقيسا.